الأعزاء، في الحصة السابقة كنا درنا بدينا التمارين ديال لابليكاسيون. الوغ قبل ما نتبعو، قبل ما نواصلو هاد التمارين غادي نتوقفو واحد شوية عند لا فاكتوريزاسيون. الوغ باش نفهمو لا ديفينيسيون دو لا فاكتوريزاسيون والهدف منها. الوغ الهدف من لا فاكتوريزاسيون هو تنوظفوها في لا ريزوليسيون دي زيكواسيون اللي غادي تجي من بعد. الوغ مانتونون سي كوا فاكتوريزي؟ الوغ factoriser, c'est transformer une somme en un produit. Voilà. Et donc, factoriser, c'est transformer. Donc, le transformer, il y a حول. يعني تنحول ديك لا سوم اللي هو واحد المجموع اون ان برودوي تنحولو لجدول. الوغ ندير واحد ان بوتي شيما. فوالا عندي اون سوم تنحولو لبرودوي. في هذا الاتجاه سي فاكتوريزي. فاكتوريزي بالعربية هي عمل. إذا إلا بغينا العملية من فاكتوريزي هي لا فاكتوريزاسيون. بالعربية من عمل، العملية هي التعميل. يمكن يكون عندي ان برودوي et je le transforme en une somme. Alors في هذا الاتجاه العكس ديال فاكتوريزي سي ديفلوبي. الوغ ديفلوبي بالعربية هي نشر. شنو هي لوبيراسيون من ديفلوبي؟ هي لو ديفلوبمون. لو ديفلوبمون بالعربية هو النشر. إذا هنايا هذا راه لو كونترير وهذا راه لو كونترير. فاكتوريزي لو كونترير ديالو هو ديفلوبي. ملي درنا لا ديستريبيتيفيتي راه كاين عندنا فيها لا ديستريبيتيفيتي ديك لا بروبريتي ديالها لي دو بروبريتي راه فيهم نشر وفيهم تعميل. تيقول عندي كا ا بلس كا بي ايت ايكال. تنلاحظ بان عندي هنايا هاد لي دو تيرم راه فيهم واحد لو فاكتور كومان اللي هو كا، وهاد لي دو تيرم راه مكتوبين على شكل جداء. هذا راه سي ان برودوي اللي فيه لو ميم فاكتور كومان. اذا عندي الحق ندير كا فاكتور دو ا بلس بي. اذا في هذا الاتجاه راه فاكتوريزاسيون. يمكن يكون عندي هاد الجداء وندير لو كونترير. هذا سي لو ديفلوبمون. باش نلقى لو ديفلوبمون جو ديستريبيو K sur A et je distribue K sur B et j'obtiens la somme. De même, KA moins KB, je vois K facteur de la différence de A et B. إذا في هذا الاتجاه عندي هذا ان تيرم وهذا ان تيرم مكتوبين على شكل جداء، وعندي لو ميم فاكتور كومان اللي هو K est égal à K facteur de A moins B. ولا بغيت ندير الكونترير، اذا في هذا لو سونس راه عندي فاكتوريزاسيون، وفي هذا لو سونس راه عندي ديفلوبمون. ولا بغيت نلقى هاد لا ديفيرونس، اذا غندير جو ديستريبي كا سور ا اي كا سور بي. فوالا هادي ديال فاسون جينيرال. غادي ندوزو غادي نديرو مانتونون الطريقه العامه لا تكنيك باش نديرو لا فاكتوريزاسيون. يكون عندي بليزيور تيرم، يقدر يكون عندي بليزيور تيرم في هاد لا سوم 3 4 5 لا يهمك. مانتونون on va faire la technique avec laquelle on factorise. بصفة عامة je peux factoriser l'expression A égale. غادي نكتب بطريقة عامة. يمكن يكون عندي ان تيرم بلس ان تيرم بلس ان تيرم. 3 مثلا، انا اقتصرت على 3. اذا هاد A
قبل باش نبحث انا على لو فاكتور كومان. اذا خصني نكتب هذا لو تيرم على شكل جداد وهذا لو تيرم على شكل جداد وهذا لو تيرم على شكل جداد دو فاسون ا شيرشي ان فاكتور كومان دون سي تيرم لا. اذا غادي نكتب هذا على شكل جداد ونبرز فيه واحد العدد اللي يمكن نلقاه هنا ويمكن نلقاه هنا. اذا غادي نمثل هذا لو فاكتور كومان اللي لقيت هذا العدد مثلا غادي نمثلو بهذا فوالا هذا كذلك. اذا هذا لو تيرم يمكن يتكتب هذا لو فاكتور فوا كيلكو شوز ندير ان تريونغل ايسي. اذا هذا كذلك هنا بلس وهنا بلس يمكن يتكتب هذا على شكل مثلا ان تريونغل كوم سا رونفيرسي. يمكن يتكتب هذا فوا مثلا ان ايطوال باغ. إذا هنايا لاحظتوها هو بلس بلس فوالا. إذا هنا هاني كتبت هاد لو تيرم على شكل جداد برودوي برودوي. إذا أ إت إيكال اش نلاحظ هاد لو تيرم مع هذا راه فيهم ان فاكتور كومان اللي مثلتو أنا بلو روج. إذا يمكن دابا يمكن نكتب هاد أ إيكال فاكتور دو le triangle plus le triangle l'autre plus l'étoile. Voilà. Et j'ai factorisé d'une façon générale. Voilà. Alors maintenant, on va faire un exemple. Hein? Je peux B factorise l'expression B. ندير فيها فقط deux termes مثلا 5x plus 15. Voilà. B est égal. إذا هنايا 5x غادي نكتبو على شكل جداد و 15 غادي نكتبو على شكل جداد de façon à trouver un facteur commun qui se trouve dans ce terme et dans ce terme là. هنا راه واضحة الأمور. هذا راه ديجا مكتوب على شكل جداد يعني 5 fois x بلس. إذا هنايا من خلال هذا لو بروميير تيرم باش نعطي يمكن نقول 5 يمكن يكون هو لو فاكتور كومان x يمكن يكون هو لو فاكتور كومان ولكن في هذا لو دوزيام تيرم ما عنديش x. إذا هذا x ما غاديش يكون فاكتور كومان. 5 يمكن غادي نمشي نكتب 15 على شكل جداد برودوي. غادي نجو لو ديكومبوز نفككو دو فاسون إذا 15 راه غادي نعتمد على لا طابل دو مولتيبليكاسيون لي مولتيبل لي ديفيزور انسي دو سويت. سي فاسيل 15 peut s'écrire 5 fois 3. إذا من خلال هاد l'écriture des produits des termes كيتبين لي بلا هاد 5 دابا هو هاد لو روج هو لو فاكتور كومان. إذا 5 فاكتور دو كوا باش نلقى 5x خصني نضرب 5 في x بلس باش نلقى 15 5 fois 3 خصني نضرب 5 في 3. إذا الآن j'ai factorisé. Voilà. Il y a un autre exemple d'une façon générale. Alors, factoriser l'expression c, voilà. c est égal, par exemple, à x carré plus x. إذا غادي نحاول نبرز هنايا ان فاكتور كومان. كيفاش كومون؟ دائما لا تكنيك هو نعتمد على تفكيك ديال لي تيرم اون برودوي. x peut s'écrire x fois x plus et x peut s'écrire x fois 1. تنحاول. إذا هنايا جو كونتيني إيسي عندي x تنلاحظ بأن x كاين في هاد لو برودوي و x كاين في هاد لو برودوي. إذا x peut être un facteur commun. إذا ها هو x facteur و x facteur. Donc j'écris x facteur de quoi باش نلقى x carré خصني نكتب هنايا x plus quoi plus باش نلقى x خصني نكتب هنايا 1. كاين واحد ليغار تيديروها البعض تيكتب x plus x مثلا. يمكن نديرو هاد ليغار و تيدير x facteur de x plus 0. Alors ça c'est faux. هادي ما كايناش. إذا ردوا البال الوغ مانتونون غادي ندير واحد لو كا بارتيكوليي ديال لا فاكتوريزاسيون ملي تيكونوا عندي لي تيرم سون توس ايغو.
Par exemple, D est égal à 3 plus 3 plus 3 plus 3. Voilà. Il y a une somme de 4 termes qui sont tous égaux. Égaux à quoi? À 3. غادي ندير la même chose, la technique ou la factorisation. Je peux écrire 3 sous forme d'un produit. Je vois 3 sous forme d'un produit, c'est 3 fois 1. Et de même, les autres. 3 fois 1, plus 3 fois 1, plus 3 fois 1. إذا شتي تبين ليا بلا هاد لو فاكتور كومون هو 3. إذا عندي 3 fois quoi? Fois 1. Facteur de 1 plus 1 plus 1 plus 1. Voilà. 1 est égal 3. 1 plus 1 plus 1 plus 1, c'est 4. Donc 3 fois 4. Alors, factoriser, c'est une factorisation. Mais cas particulier de la factorisation. Alors maintenant, on passe à l'exercice d'application. La factorisation et le développement. On commence par la factorisation. Alors, factoriser les expressions suivantes. A est égal à 16x plus 4, B est égal à 5x moins 20, C est égal à 9 moins 27x, D est égal à 9x plus 6. Alors, passons à la solution. إذا نحن قلنا تنبرزو واحد لو فاكتور كومان في لي زيكسبريسيون في لي تيرم. عندي هنا 16x وهنا 4. alors j'écris chaque terme en un produit. هذا 16x يمكن ولا نمشي ل 4 هو الاول ونشوف هاد 4 كتبان ليا بلا راه بغيت نكتبها عندها علاقه مع 16 و 16 عندها علاقه مع 4 c'est-à-dire had 16 c'est un multiple de 4 et 4 est un diviseur de 16. إذا ممكن نكتب 16 est égal à 4 fois 4 fois x plus 4 fois 1. إذا من خلال هاد l'écriture, هاد la décomposition ديال les termes en produit تيبان ليا بلا راه 4 هو le facteur commun. Donc A est égal à 4 facteurs de quoi? Facteur, je le mets 4x plus quoi? Plus 1. إذا هنا طبقت la technique الطريقة باش تلقاو باش تنصايبو la factorisation. B maintenant. Alors B est égal 5x راه كاين فيه 5 وفيه x. إذا 5 fois x. نلاحظ بأن 20 عندها علاقة مع 5 ديال multiple et diviseur. إذا moins, 20, je le décompose en produit de façon à mettre en relief 5, c'est-à-dire 20 est égal à 5 fois 4. إذا تيتبين لي من خلال هذه l'écriture بأن راه 5 هو le facteur commun. 5 facteurs de quoi? De x moins 4. Voilà. Alors maintenant l'expression C. C est égal 9 moins 27x. طلعت بأن 9 مع 27 عندهم واحد العلاقة اللي هي ديال ملتيبل ديفيزور. alors يمكن يكون هاد 27 سي ان ملتيبل دو 9. إذا هاد 27 نكتبو على شكل جداء نبرز فيه 9. إذا 9 fois 1 moins 27 c'est-à-dire 9 fois 3 fois x. Donc C est égal à 9, c'est le facteur commun. 9, facteur de quoi? Facteur de 1, moins quoi? 3x. Et j'ai factorisé. Maintenant, là, l'expression D. D est égal. كاين 9x plus 6. كاين عند واحد العلاقة ما بين 9 مع 6. ولكن شنو هي؟ 9 ce n'est pas un multiple de 6. Ce n'est pas un diviseur de 6. 6, ce n'est pas un diviseur de 9. Et 6, ce n'est pas un multiple de 9, bien sûr. Mais, je peux écrire l'inctb 9 sous forme d'un produit, ou 6 sous forme d'un produit,
عادي يبان لي فيهم 3. إذا 9 je le décompose est égal à 3 fois 3 fois x plus 6 je le décompose en produit, c'est-à-dire 3 fois 2. إذا من خلال la décomposition يبان لي بلي راه 3 c'est le facteur commun qui existe dans ce terme. Et dans ce terme-là, et j'écris d est égal à 3 facteurs de quoi? Facteur de 3x. Plus quoi? Plus 2. Et j'ai factorisé l'expression d. Alors maintenant, on passe à l'exercice de développement. Développer les expressions suivantes. E est égal à x facteur de x plus 6. F est égal à 5 facteur de 6 moins y. G est égal à 2 facteurs de n moins 1. H est égal à 0,5 facteur de t plus 2. Et dans les expressions que l'on a factorisées, on a le développement dialogue. C'est-à-dire, je passe à. Je mets 3 fois x, c'est 3x. Plus 3 fois 6, c'est 18. Voilà. Et dans on a développé la factorisation, l'expression factorisée en une somme. F est égal 5 fois 6, c'est 30, moins 5 fois y est égal à 5y. Voilà. G est égal 2 facteurs de m moins 1, et donc 2 fois m, c'est 2m, moins 2 fois 1, c'est 2. Voilà. H est égal 0,5 facteur de t plus 2, 0,5 t, c'est 0,5 fois 0 fois t, c'est-à-dire 0,5 t, plus 2 fois 0,5, c'est-à-dire النصف ديال 2. هنا إلا بغيت نجزها غادي نقول 0.5 مضروب 2 مرتين هو 1. هذه درتها ذهنيا هو 1. إذا h est égal 0,5 t plus 1. Et voilà. الحصة القادمة إن شاء الله غادي نديرو les exercices de renforcement باش نزيدو شوية في الصعوبة ديال التمارين إلى غير ذلك. قبل ما نختم ما غاديش نذكركم بالطريقة باش تنشجعوا. ما تنساوش ديروا لايك واشتركوا في القناة باش دائما إن شاء الله يوصلكم الجديد والتعليق وتخليوا لي التعليقات ديالكم اللي هي مهمة يمكن ديروا فيها اقتراحات إلى غير ذلك ملاحظات إلى غير ذلك. شكرا على التتبع وأتمنى لكم دراسة تكون موفقة إن شاء الله.